با الله پاک بخشنده مهربان نام. السلام علیکم و رحمت الله و برکاته. واجه 22 بحر قصه حضرت ابراهیم علیه السلام و پیتی بیچاره باز سمجھند حضرت ابراهیم علیه السلام باز نصیحت کو بیا منی اسلام قبول بکن و بوتان تو که هیچ چی نیستی و بوتان که تو پرستش کنشان هیچ چی نیست، تو شیطانتی ہے شربی بیا منی اسلام قبول کن. و من تی واسطه اللہ تعالی کر رہا بخشش تی معاف کننگ واسطه دعا لوٹوں کہ انچو مدت تک تو گمراہ بیت گئے، شیطان راہ بیت گئے، شیطان بت سجدہ کو تگا من تی معافی واسطه چا اللہ تعالی دعا کنوں. منا اللہ تعالی مہربانی امید ہستیں کہ آئی منی آواز اشکن تھیں، منی آواز ضرور اشکن تھیں و منی دعایاں ضائع نہ کن تھیں. حضرت ابراہیم علیہ السلام وتی پتا یہ اندازہ بے احترامی کو یہ اندازہ بلانا سوات جتیو مشت لگتی جات ہولی دا دکی داد و پدا حضرت ابراہیم بردبار یا صبری بازد پدا هم هیچ نگوشت. پدا پته دست پادی گفتن و پته باز پریاد کو باز منت کو شیع ابا جان شیطان راه مرو. شیطان مثالی درستین پیغمبر که پیسرات کرتن از آدم و یه دیگه پیغمبرانی مثال داد که عذاب حضرت نوح طوفان عذابی ترسند که طوفان تو کا بکن تگنتی و حضرت هوده که گوات تو کا گواتا گون نابودی کو تگن و حضرت صالحہ کہ زلزلہ گون زمین سرگا زمین لرزگا گون نابود بیتائی قوم. ابراہیم باز مثال پوت پتو واسطہ آرد ولی پدا ہم پتا ای گپ قبول نکو. آئی حبرہ سے حضرت ابراہیم حبرہ آئی سیاہیں دلا سنگین دل سرا ہچ اثر نبید و حضرت ابراہیم افسوس و باز افسوس کو آئی پدا ارادہ کو کہ یہ شہرہ چھ دیگه من در کون رہوں و دیگه شہری رہوں او دروں وتی آبادیہ جنوں او دروں وتی آبادیہ جنوں او دا ملکہ وتی آبادیہ کنوں وت جا گیا یک گوشے نندوں کس منی مزاحم مبی و او دم اللہ عبادتہ کنوں اللہ یاد کنوں. آیا باز شوق ہستا حضرت ابراہیم علیہ السلام کہ یک کرے بنندی اللہ ہے عبادتہ بکن نماز روچک و ذکر اللہ تعالی بکند چاہیے بت پرستان چھ دیر بھی آئی تو کا اللہ ذکر کرنے کے باز جذبہ پیدا بیت جذبہ ہی ہستا. حضرت ابراہیم علیہ السلام مکہ معظمہ روگ واسطہ نیت کو کہ بروت مکہ معظمہ نوکی اڈ بکن واجہ اولا مکہ معظمہ ہے ہم کو منطقہ نام بلکہ مکہ معظمہ اللہ تعالی یہ کتا بیتا ای نام بیتا چطو دیما قصہ وانے مارا معلوم بھی کہ چطو بیتا پادشاہ اوشی قوما پادشاہ و قوما
وات آزرا هم از ابراهیم علیه السلام و ابراهیم علیه السلام و یه دیگه شهر روگ پکای اراده کو که اشاره چه برو آخر یک روچی الله نامی گفت وتی شهراچه درد وتی چوک و وتی خاندان جن چوک زورتنتی وتی ملک کو وطنی ویل کو وتی جنین حاجرہ و وتی چوک اسماعیل همراهی کتا مکه نیمگا روگا لگ گئے روان بیت مکه نیمگا روان بیت ہما وقت مکه که گوشی که مکه نه هیچ درچ کو داری بیتا نه سر و سبزی نه آبادی بیتا مکه نه کوئی سبزی و درچ کو داری و شهر و مردمان نام هم شعوده نبیتا بلکه چات و آب و کهن و جو چون چیزا نبیتا نه مکه اوده بیتا هیچ نبیتا انچه مکه یعنی کوه بیتا گو دشت و گیابانه از ابراهیم علیه السلام وقتی مکه که رسید وتی چوک وتی جنین و چوکی همو دا وتی حیوانا چه وشی گه ایر گبتا آیگه همو دا ویل کتند دیگه نیمگه روگا لگت دیگه نیمگه روگه اراده کو حضرت حاجره گوشت تا مارا کجا ویل کنگو روگه که ای ابراهیم تا من تنها ویل کنگو کجا روگه و ای جنگل و گیابانا دشتا ای جنگل و گیابانا که ادا نه ورگ هسته نه آب نه لوگ نه کسی هسته نه مردم داها ما دا ترسون ما دا تنها چطور بمانو بیا تو منه بگش پرچه منه دا ویل کنه تنها تو رو گئے کیا منا چه کوئی غلطی بیتا یا خطای تو منا چه دیتا منی معیار گناه چیه من چه معیاری کتا منی معیار گناه و خطا چیه تو کجا رو گئے بیا مارا گومت برگو و جہاں نی همشن لگه پریاد ها که تو مارا دا تنها ویل کنه کجا روی میں مهرگونا چیه ما چیه کتا پرچه ماره جنگل تو ویل کنه روی جنگل نه آپی نه درچکداری نه سبزی نه مردمی نه کسی
तुम्हारा दा वाइल कनग रहोगे कई उम्मीद है तुम्हारा दा वाइल कनग रहोगे इदा वह कस नहीं हुआ तो कुजा रहोगे गिरती पश्क दामुना तवार कां फिरियाद कां तो कुजा रहोगे मारा ताना इदा वाइल कनगे नहीं हमशे वाजहां हरचे फिरियाद कां हरचे सवाल जवाब कां मैं अरगोना चाहिए मारा चे इश्तबाह बीता तो माना बोगश नहीं हमशे वजह ये कि हम मकान के वैली कुतंत व जनो चौक वती के हमदा मक्का जमीन सर बोर्त वैल कुतंतो जो वा भी दीते गति कैमे कारा वती चौक को वती जनेन जो वती हैवान अच्छी एर गैप्तंती वद्दगे नेमगी या नेमगात दोमी नेमगा पदा रवगे उशी इरादे कोत हजरत हाजरा अगवश्त तो मारा इदा तनहा वाइल खने कुजा रवे आया शुमा यानी तो मारा इदा तनहा वाइल खनग रवगे वाह इस जंगल गियाबाना के हिच कस नेस्ते न वरग न आप न लोग लेकिन तो ये बुगश आया मना चाहिए तन्हाई तो का वैल करेंगे तरा अल्लाह हुक्म को था तरा अल्लाह गोश्त हाजिर अब्यार दा वैल का हुक्म तरा दा था हजरत इब्राहिम अलैहिस्सलाम गोश्त हाओ हजरत हाजिर ओश्तात अवला दोंबा तचकी लगे फिरियाद को तो कुजार हो गए हजरत हाजिर नी जवाब दा वक्त हजरत इब्राहिम को हाओ मना अल्लाह हुक्म दा था हजरत हाजिर हम जवाब गोश्त तो पदा मना हेच गम नेस्ते के हेच गम फिक्र नेस्ते के अल्लाह मैं मदद करते व मां हम व मारा हंचो वैल नकंत जंगल तो का नी हमशे वजह हज़रत इब्राहिम रो नी किस्सा जमजम चौथ किस्सा शुरू बैगे के चतो अड्ड भी था वजह वक्त के उसी हमें टेमा जमजम कुआं वक्त का आनी मश्क आप चो मश्क आप अमरा भी वक्त के मश्क आप कशानी अमरा भी हलास में इब्राहिम वो शो हज़रत इब्राहिम अलैहिस्सलाम हजरत हाजरा व चौका इस्माइल हमूद हैं वक्त के उसी मश्क आप ख़त्म भी था खलास भी था व हजरत इस्माइल अलैहिस्सलाम ग्वांडत
چه تونا بازین و آیی مات آپ جز پرساید ما شوهازین و اسماعیل گوندن زمین سری و پنتا یا اندازه مازن نه وقتی من راه برو آپ جز پرسن شوهاز کنن ایدی مادم ای شیپ و آشیپ ای کور آکور شوهازین آپ جز جوا کنن شوهاز کنن لیکن مکه تو کا آپ نبی توشی آتی ما نه اودا وشی کورو نه چات نه وشون کهنو نه چات نه جو وشی نه اودا نه نهر نه کوان نهر کورا وشی نه چات و آب هم کجا چیشان برسی هر نیمگاه شوهاز آپه و اسماعیل هم تونی گین چه تونا نونو که گریوه گین حضرت حاجره هم آپ شوهازا هر نیمگاه سر جنگین شوهاز کننگین هر نیمگاه اوش آپ بازین شوهاز کننگا دمی بو هی جنپا سرکب ایا کواره کس سرکب هر نیمگاه نظر کن سبزی چیزی هیچ چیزای چم نظر آنه تی هر نیمگاه تلاش کننگه آپه مگا آب اودا آب چات نیو نه مردمی اودا نیستی آب چات چکو جات وشی همودا شوهازن ایک کو سرا پرا کو سرا وشی کجا آپه لیکن چینچو کوس وشی چینچو کوسی نی چینچو میل حتی معلوم نه چینچو میل سرا آب هستن یا نیستن نی همدا که حضرت حاجره که آب دنبا شوهازن سپای چی دا مروه واجه سپای چی کسی حاجیه که ربطه زن سپای چی دا مروه سپای چی دا مروه نیمگا و مروه چی دا سپا نیمگا میدانی لیکن آب هیچ جاگا آئی چم نظر نیت و اللہ تعالی وقت که حضرت حاجره این میدان و این تڑپگ تونا این گرما سک باز پسند بیت دوستی بی اللہ تعالی گوڑا ہمیں ٹیما تچگا ایدی مادی ہاں پریاد کنے دل تو کا اللہ ذکرہ وانا گیا و ایدی ما تچگا سپا چه مرواش ہو چه مرواش سپات که چوک واسا آب بیاری وات هم تون نیگی بل وتی تون نه خیالا نه ای ٹیما که چوک واسا وتی که آب در بگی جی شاء اللہ تعالی ہمیں ٹیما که تچگا تو اللہ تعالی ذکرہ کنگا وتی دل تو کا اللہ تعالی ہمیں ادا حاجرہ پسندت دوستی بیت و پسند یا دوستی بی اللہ تعالی وتی درستین بندیاں حکمی داتا کہ حضرت حاجرہ تقلیدہ بکنا یعنی همان نقل قدم که حاجره سپه چه مروه تدکه بیتا آب دنبا هر حاجی او در روتن سپه در مروه باید بتا چوشی
همه تقلید بکنن، همه وڑا بکنن که هاجره کتا. ہنچو کہ مرچی ہم اللہ سینکڑوں یعنی لاکھوں ہزاروں صدا ہزار بلکہ گیشتر اللہ بندہ وقت کے بندیان سپاه و مروه نیمگاه تا چند هنچو که حضرت حاجرت تدکا آپ دنبا هنچو تا چند تیمشی اودا چه که حضرت حاجره یاد تازه کنگ واسطه واجه هم حضرت حاجره یاد تازه بیتیں و اللہ تعالی وش یاد تون که نوکی ہوشکا وتی جندی تون نیگا بل وتی تون نه خیالا نه تو وتی چوکه تون واسطه دل تو کا ذکر اللہ وانا گیا تو فریاد کنا گیا سچائیں دل گونا فریاد کنا گیا پیغمبر جنین و پیغمبر موت حضرت اسماعیل هم پیغمبری بیده پدا ذبیح الله موت و تو نیگی اوشی چوکه واسطه و آئی واسطه موت دعا کننگے وتی دل تو کا اللہ ہم ذکرہ کننگے دعا کننگے تچی سرپا مروہ چا مروہ سپا دوڑ کننگے روچ ہمیں پیما اوشی گر میں روچا ہم رحمت کشی روچا ہم رحمت روچا رحم سرا لگے چارگا وقت کے رحم سرا اوشی لگے حاجرہ چارگا روچ ہم مخلوق ہیں اللہ ہے رحم سرا لگے اوشی حاجرہ چارگا گایوتی گرمی اندازہ سرا کوت اللہ حکم بیت روچ ہم مخلوق شاید گرمی ہمیں اندازہ بھی کہ حضرت حاجرہ گرم مکان تونی مگیری باز اذیت مبی آن رحم کنگا لگ گئے اسی روچی ہم حضرت حاجرہ ببخشی وجہ اسی وجہ حضرت حاجرہ پر رحمیں چما رحمیں یعنی بزگیں تونا نوک خوش کا چمی چس کتا لگے روچا چارگا اللہ رحمت و محبت ہے اللہ رحمت و محبت دوستی ہے آیا جوش اتک بس اوشی پوران اللہ اوشی رحمت بجوش اتکا ہمیں ٹیمہ چم مچس کتن روچہ لگے چارگا حضرت حاجرہ ہما ٹیمہ اوشی پوران ہما لحظہ اوشی وجہ پوران ہما لحظہ دوئیں موت چوک موت اوشی چوک چه زمین نا چه یک چشمه پیدا بیت همه چی پیدا بیت حضرت حاجرہ چا خدایا چشمه داد اللہ دیگ چشمه چی حضرت اسماعیل آپی وارند و وقت هم
آبی وا آب مرچی تک هستن آچات که آیه نام زمزم چات آیه وشنتن واجه آی نام زمزمه یہ ہما چاہتے کہ وقت مردم پا حج کنگو واسطہ روانتے تو ہمیں آپا ورانتے و وتی همراه همشیه توپه واسطه تبرک واسطه سوغاتی توپه واسطه هم وتی گونه کاران وتی عزیزان و وتی دوستان دهند واجان قربانی حضرت ابراهیم علیه السلام دومی رنده مکه آتک تو پدا وتی جنین و وتی چوکیان چه ملاقات کد باز خوشحال بید حضرت ابراهیم علیه السلام وقتی که حضرت اسماعیل محبت کو گون چوکا گون و हम लूटी के पतु चौका वो मेहर मोहब्बत बकम परचिया के आ वक्त हमें यकीन आई चौका तो यकीन चौकतीशु मर्दें चौकिया तो यशपे पदा حضرت ابراهیم علیه السلام پدا واب دید که آئی وتی محبوب وتی دوسترین چوک اسماعیل ذبح کننگے یعنی کشگا انتی وجہ قربانی کننگے حضرت ابراہیم علیہ السلام سچائیں اوشین نبی بیتا حقیقتیں و اللہ دوست بیتا خلیل اللہ بیتا و آواب پدا ہم سچا و حقیقت بیتا کہ ہمیں واب و خیالی یہ واب و خیالی نبیتا یہ اللہ تعالی نیمگا چی یک اشاره بیتا که ما که ترا ای کنگ لوٹی آیا ہمیں سمجھتا ہمیں پہمائیت کا چوک ہمیں چیز کا وابا دیتگان تھی وتی چوک کرا تعریف پکن از ابراہیم پتی وابه بیان اکند وابه بیانی کتو گوشتی منا خدایا حکم کتا معلوم بیتیں معلوم هستن که تا هم بوش تی چه اراده این تی رای چیه تو چه باشه حضرت اسماعیل علیه السلام گوشت ابا جان اگر ترا حکم بیتا حکم تر رستا اللہ نیمگا چه وڑا بے تعامل او دیر مکان इसी तकमील कनक वासा देर मका असा एक लहजे हम देर मका इसी तकमील बका तामील बका इशियागा
انشالله تو هم منا پر ثابت قدم گنده و ما صبر کنو کن چه تو منا گنده. از ابراهیم علیه السلام وقتی که یک چاکوی زورتی و حضرت اسماعیلی هم زورتی منای نیمگا روانه بید. وقتی که منای رسد حضرت اسماعیل علیه السلام زمین سری لیٹنت واپنتی و پتا هستیم مهر محبت کن چوکا باز هستیم چوکی سک پتا چوک سک دوستیں چوکه گردن اوشی چاکوه ترینگا لگه کارچه چاکوی اوشی ایرکو اللہ تعالی حضرت اسماعیل جان زیرگه شوق نیستا بلکه صرف آیا وتی دوستا چه حضرت ابراهیم علیه السلام دوستی امتحان مقصودت آیا لوٹه تو خلیل الله امتحان بکن آیا حضرت ابراهیم علیه السلام ای امتحان پاس بھی قبول بیتے یا نه آیا مقصد اشاء اللہ تعالی آیا یہ چارگیت آیا مقصد اشیا کہ حضرت ابراهیم علیه السلام کہ منی خلیلیں منی دوستیں آیا وہ چوک گرش دوست بھی یا منی مہر محبت منی اللہ ہے یا منی مثلا مہر محبت منی دوستی آئی باز ہیں یا وہ چوک کی دوست بھی یا چوکه مهر محبت یا چوکه محبت حتی منا فراموش کتا وجہ نی حضرت ابراہیم علیہ السلام امتحان شری سرا 100% 100% 100% بقول عربان 100 نه 100% بقول ایرانیان دانه نی وجہ ابراہیم علیہ السلام وش امتحان تو کا شری سرا 100% 100% کامیاب بیت اللہ تعالی حضرت جبرائیل حکم کو کہ برو جنتا چه یک پسی گرانده پوران برو یک لحظه تو کا دیر نکنه تاکہ ابراہیم علیہ السلام اسماعیلی ذبح مکان یا آئی ذبح کنگا کہ کار چاہی دستا که گوٹه ایر کتا که پا برگ آئی گردنه مرسی اسماعیل علیہ السلام آئی بدلہ چامے گراند قربانی بکن قبول بیتے ہیں آئی قربانی قبول لیں حضرت ابراہیم خلیل اللہ اللہ تعالی حضرت ابراہیم علیہ السلام آئی خالصانہ یہ قربانی کار آیا سچے یعنی حقیقت محبت کہ یہ اندازہ پسندی هستن کہ روز مرچی تک ہر عید القربان ہر عید البقرہ ہر عید تو کا وجہ مردم قربانی کنا قربانی دیں
ये درو یادگار ہے به صورت یادگار حضرت ابراهیم خلیل الله و حضرت اسماعیل ذبیح الله ہے یہ یاد تازہ کرنے کو واسطہ یہ کار وجہ بہ گیا سلامت باتیں وجہ اللہ لوگ یہ کلیپ منشو مزم بھی تو من اچھے کریں گیا منگو بلی کمو دے مارو اللہ میرے اللہ حالا چون جا 35 دکته نه او نزدیک ما 36 واجه الله میاره گوندو که نبی مردو کتاب پچ کم گوشی پر هر روز پچ نبان کم با او نتنی پچ نبان چطور کنه سلامت باته الله میاره الله